مروچی شنبہ ءِ روچ 8 اکتوبر 2022 ایں۔ شما ہندی ہالاں چہ گوادر سٹی نیوز ءَ دلگوش ئے۔ یونیورسٹی آف گوادر ءَ ضلع گوادر ءِ تعلیمی جائزہ ءِ نام ءِ سرا یک مراگشے جم دارگ بوتگ ءُ مراگش ءِ سروکی پروفیسر ڈاکٹر عبدالرزاق صابر ءُ وائس چانسلر یونیورسٹی آف گوادر ءَ کتگ ءُ مراگش ءَ ڈی ڈی او گوادر عبدالوہاب مجید مہمان خاص ءَ ءُ رجسٹرار دولت خان، چیئرپرسن شعبہ تعلیم مختار بشیر ءُ فیکلٹی ممبر ءُ نودربراں یک مزنیں کساسے ءَ بہر زرتگ ءُ یونیورسٹی آف گوادر ءِ وائس چانسلر پروفیسر عبدالرزاق صابر ءَ تران کنان ءَ گوشتگ کہ استاد مئے چاگرد ءِ تہا یک مزنیں ارزشتے داراں۔ ضلع گوادر ءِ ایم پی اے میر حمل کلمتی ءُ ضلع انتظامیہ ءِ تعاون ءَ چہ مروچی ہپتمی روچ ءَ ہم ڈینگی وائرس ءَ چہ اثرمندیں دمگاں اسپرے کنگ برجاہ ایں۔ مروچی شمبے اسماعیل وارڈ ءُ نیاباد گوادر ءِ جتا جتائیں دمگاں اسپرے لوگ پہ لوگ کنگ بوتگ۔ دگہ میتگ ءُ دمگاں ہم کنگ بیت، داں اے نادراہی زوت ہلاس بہ بیت۔ گوادر ءَ یک رندے پدا ساپیں آپ ءُ فلٹر کتگیں آپ ءِ نام ءَ مخلوق ءَ را زہر دیگ بیگا ایں۔ اے بابت ءَ انتظامیہ ءِ نیمگ ءَ چہ ہچ گامگیج زورگ بیگا نہ ایں۔ حق دو تحریک بلوچستان ءِ ذمہ داراں جاوید کمپلیکس ءِ نزیک ءَ یک آپ ساپ کنوک کمپنی ءَ شتاں کہ آئی ءِ کرا ہچ وڑیں صفائی ءُ پلگاری نہ بوتہ ءُ نئے کہ کمپنی پچ کنگ ءِ لائسنس بوتہ۔ حق دو تحریک بلوچستان گوادر ءِ ذمہ داراں گوں ڈی سی گوادر ءَ لوٹ کتگ کہ اے وڑیں آپ ساپ کنوکیں کمپنیانی گرودار کنگ بہ بیت۔ گوادر ءِ سیاسی راہشون ءُ پیسریگیں بلدیہ گوادر ءِ چیئرمین عابد رحیم سہرابی ءَ گوشتگ ات کہ جیونی ءَ آپ ءِ تنگی ءَ لس مخلوق باز تنگاسر ایں۔ حکومت جیونی ءَ آپ ءِ تنگی ءِ دور کنگ ءِ ہاترا ہاموش ایں۔ آئی ءَ تران کنان ءَ گوشتگ ات کہ 1987 ءَ جیونی ءِ مخلوق ءَ ہمے آپ ءِ نہ بوگ ءِ جیڑہ ءَ وتارا ندر کتہ، بلے 1987 ءَ بگر روچ ءِ مروچی انگت تک جیونی ءَ آپ ءِ تنگی برجاہ ایں۔ صوبائی حکومت ءُ ضلع انتظامیہ جیونی ءَ آپ ءِ تنگی ءِ دور کنگ ءِ بابت ءَ ہچ وڑیں گامگیج زورگ ءَ نیاں۔ جیونی ءِ مخلوق بزگاں، 40 40 روچ ءَ مردماں پہ تن ءِ توشگ ءَ پہ آپ نہ رسیت۔ نیشنل پارٹی گوادر ءِ سینئر راہشون ءُ بلوچی زبان ءِ شاعر مراد بزگ ءَ اے کوڑہیں دنیا یل کت، وتی ابدی جاہ ءَ شو۔ اے درگت ءَ ابابکر کلمتی اکیڈمی گوادر ءِ چیئرمین ءُ بلوچی زبان ءِ نبشتہ کار اسحاق رحیم ءَ مراد بزگ ءِ مرگ ءِ سرا دلپدردی درشان کنان ءَ گوشتگ ات کہ مراد بزگ بلوچی زبان ءِ کوہنیں دلستکیں ہمراہے بوتہ۔ آئی ءَ بلوچی ءَ شریں شاعری کتہ ءُ پہ زبان ءِ دیمروی ءَ مدام گوں راجی ادارہاں ہمگرنچ بیتہ۔ ورنائی ءِ زمانگ ءَ بگر داں عمر ءِ گڈی روچاں آئی ءَ مدام وتا لبزانکی دیوان ءَ سر کتہ۔ اسحاق رحیم ءَ گوشتگ ات کہ مراد بزگ ءِ وڑیں دلستکیں زبان دوستانی بیرانی پہ راج ءُ لبزانک ءَ تاوانے۔ گوادر ءِ شش یونین کونسل بزاں کہ شہر ءِ جتا جتائیں دمگاں ٹائیفائیڈ ویکسینیشن یکشلا برجاہ، تاں 15 اکتوبر ءَ تک برجاہ دارگ بیت۔ 12 روچ ءِ کمپین ءِ دوران ءَ 9 ماہ ءُ 15 سالی 40,000 چک ءَ ٹائیفائیڈ بیماری ءِ گرودار ءِ ہاترا ویکسینیشن کنگ بیت۔ ڈی ایچ او گوادر ڈاکٹر عبدالواحد بلوچ ءَ گوادر ءِ لس مخلوقاں گوں دستبندی کتگ کہ وتی 9 ماہی چکاں بگر داں 15 سالی چکاں الم ٹائیفائیڈ ویکسینیشن بکن ئے، داں ٹائیفائیڈ ءِ ہلاپ ءَ جنگ ءَ ما شریں وڑے سوبین بہ بیں۔ پسنی ماکول ءِ نزیک ءَ مکران کوسٹل وے ءَ مروچی پدا دو گاڑی ءُ یک موٹر سائیکلے ءِ میان ءَ ویلے بوتہ۔ ویل ءَ چہ موٹر سائیکل سوار دو مردم ٹپی، ٹپیاں آر ایچ سی پسنی ءَ پدا گیشیں علاج ءِ واستہ اورماڑہ درمانجاہ ءَ برگ بوتگاں۔ ٹپی مردمانی پجار کہدہ امید لغاری ءُ زبیر زباد سکنہ کلمت ءِ نام ءَ بوتگاں۔ اے ساعت ءَ زبیر زباد ءِ حالات سک نگیگ بوتہ۔ ضلع گوادر ءَ آپ ءُ بجلی ءِ تنگی ءِ ہلاپ ءَ حق دو تحریک بلوچستان ءَ واپڈا ءُ پبلک ہیلتھ ءَ را 48 گھنٹہ ءِ مدت داتہ۔ حق دو تحریک ءِ ذمہ دارانی گوشگ ایں کہ اگاں 48 گھنٹہ ءِ تہا ضلع گوادر ءَ آپ ءُ بجلی ءِ تنگی ہلاس کنگ نہ بیت، گڑا دوشنبے ءِ روچ 10 اکتوبر ءَ ادارہانی دیما دھرنا دئیگ بیت۔